سهڻي جي شان، ڪير به ننڍو سياڻو، آئو ميدان ۾، ڪير به ننڍو سياڻو. جئي جهوليلال سڀن سنڌي ڀائرن ۽ ڀينرن کي نهرو ڏوڏواڻيء جو پريم ڀريو نمسڪار ۽ لک لک واڌايون. دوستو اڄ جو ڏينهن ڪوئي عام ڏينهن نه آهي. اڄ جي ڏينهن 1967 ۾ اسان جي سنڌي ڀاشا کي سنويڌان جي ايٽٿ سوچي ۾ شامل ڪيو ويو. هي ڏينهن اسان جي ٻولي، اسان جي پهچان ۽ اسان جي جيت جو ڏينهن آهي. پر دوستو گرو سان گڏ هڪ ذميداري به آهي. اسان چاهيون ٿا ته اسان جي هيء مٺڙي مصريء جهڙي ٻولي اسان جي ٻارن جي زبان تي هميشه قائم رهي. انهيء مقصد سان مرچومل ڪوٽ پريوار ۽ پوڄ سنڌي جنرل پنچائت گونديا جي سهڪار سان اسان شروع ڪري رهيا آهيون هڪ انوکو سفر. جنهن جو نالو آهي ڪير بڻندو سياڻو. هن گيم جو مقصد آهي اسان جي ٻارن کي سنڌي ٻولي ۽ سنسڪرتي سان جوڙڻ. نيم هڪدم سرل آهن. ويل گهمائڻو آهي. ويل جنهن نمبر تي رڪندو اهو سوال پڇيو ويندو. پنجن سوالن مان ٽن سوالن جي جواب تي انعام. اچو ته ڏسون اسان جا ٻار ڪيترا سياڻا آهن. هاڻي خبر پوندي. جئي جهوليلال. اڄ جي ڪير بڻندو سياڻو پروگرام ۾ اسان سان گڏ آهن يووراج نهرو ڏوڏواڻي جيڪي پهرين ڪلاس ۾ پڙهندا آهن ڪونڊل پري اسڪول مرچ ملڪا ڪوٽ سنڌي ڪالوني گونديا ۾ رهندا آهن ته اڄ اسان هن سان کيڏنداس ڪير بڻندو سياڻو. يووراج توهان تيار آهيو؟ ها بلڪل. ها ته گهمايو پنهنجي ويل. پهريون سوال. بيچ ۾. سڪس، هن مستشڪ کي سنڌي ۾ ڇا چئبو آهي؟ مستشڪ کي سنڌي ۾ ڇا چئبو آهي؟ هٿ، ڳچي، منهن، مغز. مغز. Right answer. ٻيو ڪوئسچن، گهمايو ويل. ٿري. پڦي ڪير هوندي آهي؟ پڦي، هنديء ۾ چونداس بوا. ماء جي ڀيڻ، پيء جي ڀيڻ، ڀاء جي ڀيڻ ڪي سس جي ڀيڻ؟ پڦي يعني بوا، ماء جي ڀيڻ، پيء جي ڀيڻ، ڀاء جي ڀيڻ يا سس جي ڀيڻ؟ بوا ڪير لڳندي آ توهان جي؟ مون کي ڪوشچن ياد آ بس. هندي ۾ چئو سنڌي ۾. پڦي ڪير هوندي آهي؟ ماء جي ڀيڻ هوندي آ، پيء جي ڀيڻ هوندي آ. پيء جي ڀيڻ. پيء جي ڀيڻ رائيٽ آنسر. گهمايو نيڪسٽ ويل اڳتي ڪوشچن. 12. هري رنگ کي سنڌيء ۾ ڇا چئبو آهي؟ آپشن، سائو، اڇو، ڳاڙهو، نيرو. نيرو. پھر سي ٻڌو، سائي رنگ کي ساري هري رنگ کي سنڌي ۾ ڇا چئبو آهي؟ سائو، اڇو، ڳاڙهو يا نيرو؟ سائو. سائو، رائيٽ آنسر سائو. ٺيڪ هي اگلا ڪوئسچن وري گهمايو ويل. چار. 15. سفيد رنگ کي سنڌي ۾ ڇا چئبو آهي؟ سائو، اڇو، ڳاڙهو، نيرو. اڇو. رائيٽ آنسر. اڳلو ڪوئسچن. آٺ. گهٽنا کي. سنڌي ۾ ڇا چئبو آهي؟ گهٽنو. ٺوٺ، چيلهه، ٻانهن، گوڏو. گوڏو. گوڏو رائيٽ آنسر. اسان يووراج سان اڄ هڪ پرتگيا وٺرائينداسين ته جيڪو مان چوان اهو توهان کي چئڻو آهي. اسان سنڌي آهيون ۽ سنڌي ئي رهنداسين. اسان سنڌي آهيون ۽ سنڌي رهنداسين. اور گهر ۾ هميشه سنڌي ڳالهائينداسين. اور. اور گهر ۾ هميشه سنڌي ڳالهائينداسين. زوردار تاڙيون. هن سهڻي ڪم ۾ اسان کي ساٿ ڏئي رهيا آهن Hari Om computer centre near Prem Prakash Ashram Mirch Malka Kot Gondia. واه ڀائي واه اسان جي سنڌي ٻارن جو ته جواب ئي ناهي. جيڪر توهان کي به پنهنجي سنڌي ٻوليء تي ناز آهي ته ڪمينٽ ڪيو ۽ اسان جي ويڊيو کي وڌ ۾ وڌ شيئر ڪيو. جلد ئي ملنداسين اڳلي سياڻي ٻار سان تيستائين جئي جهوليلال.